Bonjour tout le monde, donc dans la séance d'aujourd'hui on va voir le cours des puissances. Donc puissance et قوة. Donc les puissances هما القوة. Donc le cours sera divisé en trois parties. Donc premièrement on a la définition d'une puissance, التعريف ديال القوة. Deuxièmement le signe d'une puissance, إشارة قوة. Troisièmement les propriétés des puissances, الخواص أو الخاصيات ديال القوة. Donc la puissance هي قوة facteur عامل. donc déjà درنا les facteurs. donc on parle des facteurs si on a la multiplication. ملي كيكون عندنا الضرب اذا هذوك العوامل كيكونوا في الضرب مثلا 2 في 3 اذا 2 و 3 كيتسموا دي فاكتور عوامل. بازين بويسونس دونك لا باز هي الاساس. اذا اساس القوه دونك هو داك اللي كيكون تحت الاساس ديال البنايه هو داك اللي كيكون تحت من البنايه اذا كنسميوه الساس. ليكسبوزون دونك ليكسبوزون هو الاس دونك هو اللي كيكون الفوق. دونك في هاد لا سيونس ان شاء الله غنشوفوا كاع لي زيليمون اللي كيتعلقوا ليا بلي puissances. Donc restez avec moi pour bien comprendre le cours des puissances. Allez-y, donc on commence premièrement par la définition d'une puissance ou bien la signification d'une puissance. donc اش كتعني ليا هاد القوه ولا هاد البويسونس. donc باش نفهموها مزيان دونك غنبداو بالاديسيون بالجمع. donc si on a 2 plus 2 plus 2 plus 2 plus 2 donc سبق لينا وعرفنا ان هاد ليكريتور كامله يمكن ليا نكتبها سو فورم d'un produit. donc ناخذ هاد 2 اللي عندي ونحسب combien des fois se répète هاد لو terme 2 شحال تعاود ليا من combien des fois 5 fois. هاد 2 se répète 5 fois تعاود ليا 5 ديال المرات. donc يمكن ليا نكتب عوض ما نكتب هذه كامله نكتب غير 2 fois 5. la même chose pour les puissances. donc maintenant si on a la multiplication donc on a des facteurs 2 fois 2 fois 2 fois 2. donc هادو ce sont des facteurs عوامل اللي قلنا قبيل. donc هاد العوامل donc غنكتب هاد لا باز اللي غتكون عندي هنايا. donc هاد 2 اللي عندي هنايا دونك شوف لو نومبر دي فاكتور يعني عدد العوامل اللي عندي يعني شحال من مره تعاودت ليا هاد 2. دونك هاد 2 سو سون دي فاكتور عوامل. دونك شحال من مره 1 2 3 4 5 ديال المرات يعني 5 فوا. دونك هاد 2 سابيل لا باز هي الاساس. هذا هي لا باز 2 هي لا باز الاساس. هذا اللي تيكون الفوق سي ليكسبوزون. كنكتبو صغير كتبوش بحال هكا 2 وحداها 5 هنا لا نقدر نقراها 25. دونك كنكتب 2 وفوق منها هنايا كنكتبها صغيره 5. دونك هاد ليكريتور se lit 2 à la puissance 5 ou bien 2 exposant 5. donc 5 هذا اللي كاين هنا سابيل exposant هو الاس exposant اذا الاس وهذا الأساس باللغة العربية. donc 2 puissance 5 ou bien 2 exposant 5 2 أس 5. donc هاد أ اللي عندي هنايا سي لا باز هي اللي كتكون لتحت وهاد ان هي ليكسبوزون. donc a à la puissance 1 ça veut dire quoi a à la puissance 1. donc a à la puissance 1 هي هاد لو a لا باز اللي عندي هنايا اللي درته هنايا a fois a se répète combien de fois une fois ou bien un facteur. donc par exemple si on a 3 à la puissance 4 donc غناخذ هاد 3 شحال غادي نعاودو مره se répète combien de facteurs on a 4 facteurs. donc هاد 3 كتعاود ليا 4 ديال المرات. la même chose si on a moins 2 à la puissance 2 donc هاد moins 2 قال لي شحال غادي نعاودها من مره 2 fois. donc moins 2 كامله fois moins 2. c'est clair. donc par convention إذن on a a la puissance 1 égale à combien de fois se répète a ou bien le nombre des facteurs on a un seul facteur اللي هو a. donc a la puissance 1 égale à a. la même chose pour la multiplication ou la division. si on a a fois 1 c'est tout simplement إذا بلا ما نكتب a fois 1 c'est a ou bien a sur 1 égale à pardon égale à بلا نبقى نكتب مثلا كتخرج لي في الريزولطا
5 sur 1, là on écrit 5 sur 1, 5 sur 1 c'est 5, donc A sur 1 c'est A fois 1 c'est 1, c'est la même chose, A à la puissance 1 égale à A à la puissance 0 égale à 1, donc c'est A différent de 0, donc ممكن لي justifier على A à la puissance 0 égale à 1 عليه نحتاج نديرو لي propriétés 0 à la puissance n égale à 0, c'est 1 différent de 0, donc هنايا ما يمكنش قلت 0 à la puissance 0 c'est forme indéterminée, ما يمكنش ندير 0 à la puissance 0 حيت ما يمكنش نديرها مع هاد القاعده وما يمكنش ندير هاد القاعده درت 0 على بويسون 0, دونك هاد لو 0 اللي هنايا واش غنعتبرو باز ولا غنعتبرو اكسبوزون, دونك 0 على بويسون ان ايكال 0 علاش دونك عندنا 0 à la puissance 5 ou la puissance 6 par exemple c'est 0 fois 0 fois 0 fois 0 fois 0 fois 0 égale à 0. شحال ما عاودتو من مره اذا شحال ما كان هذا الرقم اللي عندي هنايا توجور ايكال 0, donc 1 à la puissance n égale à 1 c'est la même chose, donc il a عندي 1 à la puissance 4 c'est 1 fois 1 fois 1 fois 1 égale 1 fois 1 fois 1 fois 1 égale 1. اذا واحد شحال ما عاودتو من مره اذا شحال ما ضربت فيه من مره اذا غيبقى يساوي ليا واحد. هاد ليكريتور اللي كتبت هنايا x exposant 2 وهنايا x exposant 3 اذا يمكن لي نقراهم x au carré وهنايا x au cube, اذا كيوب هي 3 كاري هي 2 مربع ومكعب. يلا allez-y, donc نشوفوا la méthode pour calculer هاد لي puissances اللي عطيت هنايا. donc هنايا on a 5 à la puissance 3 ou bien 5 exposant 3 moins 2 le tout à la puissance 4 وعندنا هنايا moins 2 puissance 4, donc غنشوفوا شنو هي la différence entre هاد l'écriture et cette écriture. هنايا عطيت لي كا particulier اللي درنا قبل, donc premièrement on a 5 à la puissance 3, donc اشنو غادي ندير غنشد هاد لا باز, donc 5 fois 5, donc le nombre des facteurs égale à 3, donc fois 5, donc شحال عاود 5 من خطره 3 fois, donc 5 fois 5 fois 5, donc 5 fois 5 c'est 25 fois 5 c'est 125, donc 5 à la puissance 3 égale 125. دونك مابقاوش ديروا هاد لي زيرور اللي كديرهم بزاف, كاين دي زيليف اللي كيديروا 5 فوا 3 كيدير 5 في 3 5 في 3 كتعطيني 15, دونك كتعطيني 125, دونك ملي كيكون عندي لي بويسونس ندير 5 على بويسونس 3, دونك كنشد هاد لا باز اللي عندي هنايا الاساس شحال كنعاودو على حساب هاد ليكسبوزون اللي عندي هنايا, مثلا هنا عندي 3 غنعاودو 3 فوا, دونك 5 فوا 5 25 فوا 5 سي 125, دونك اون ا ايسي موان 2 لو تو على بويسونس 4, دونك لا باز اللي عندي هنايا هي موان 2 كامله, دونك شحال غادي نعاودها من مره combien دي فوا 4 fois, donc شحال لو نومبر ديال لي فاكتور اللي غادي يكون عندي هو 4, ها 1 2 3 et 4, donc هاد موان 2 هي لا باز هي اللي غادي نعاودها كامله, دونك غندير موان 2 fois موان 2 fois موان 2 fois موان 2 ونحسب, donc موان 2 fois موان 2, donc موان fois موان, donc غنديرو voilà, donc هادي باش تعاوني, donc on a moins fois moins égale à plus fois moins égale à moins fois plus égale à le moins, donc هاد la méthode غير باش نعرف لي سين, donc moins 2 fois moins 2 égale à 4, donc هادي كامله كتعطيني 4. la même chose ici on a moins 2 fois moins 2 égale à 4, 4 fois 4 16, دونك اوتوماتيكمون من بعد في لا دوزيام بارتي غنولي نشوفوا لو سين ديال هادي اوتوماتيكمون بلاش ما ندير هاد الحساب كامل, اوتوماتيكمون غنعرف هادي واش غتخرج ليا بوزيتيف ولا نيجاتيف. دونك غنشوفوا لا ديفيرونس ما بين هادي وهادي, دونك هنايا عندي موان 2 على بويسونس 4, دونك موان 2 على بويسونس 4, دونك شنو غادي ندير, دونك هاد لو موان ما غاديش نعاودها, دونك هاد ليكسبوزون قال لي ما تعاودش ليا, قال لي عاود ليا سولمون غير 2, هاد موان غنخليها في بلاصه هاي, وهاد 2 اون فا ريبيتي كومبين دو فوا 4 فوا, دونك 2 fois 2 fois 2 fois 2 égale, donc هاد لو موان غتبقى عندي ها هي 2 fois 2 4 fois 2 8 fois 2 16, donc sur la différence entre هادي وهادي, donc هاد moins 2 le tout à la puissance 4 égale à 16 خرجت لي بوزيتيف, moins 2 exposant 4 خرجت لي moins 16, donc ما يبقاوش يصيدونا لي بارونتيز. دونك هنايا شو لا ديفيرونس ما بين هادي وهادي, دونك مابقاوش تصايدوا في هاد لي كيسيون, دونك هنا ضروري الا كانوا عندي لي بارونتيز, دونك لي بارونتيز فاش غادي نحتاجهم في لي زيدونتيتي روماركابل, مثلا ملي كيكون عندي 2x, دونك 2x لو تو على بويسونس 2 ماشي هي 2x
بويسونس 2 هذه ماشي هي هذه لا ميم شوز موان 2 نشوفوا لا بويسونس 4 ماشي هي موان 2 على بويسونس 4 حنا شفنا لا ديفيرونس هذه خرجت لي بوزيتيف وهذه نيجاتيف نمشيو لي كا بارتيكولير دونك 2.04 على بويسونس 0 قلنا اي عدد ا على بويسونس 0 ايكال 1 دونك شي هذه غات ايكال حتى هي تساوي لي 1 2020 على بويسونس دونك هاد 2020 شحال غادي نعاودها من مره اون سول فوا دونك غتبقى عندي هي 2020 à la puissance 1 égale à A. 0 à la puissance 402, c'est 0. Et donc 0 fois 0 fois 0, 402 fois. Donc je prends 0. 1 à la puissance 5000, donc 1 fois 1 fois 1 fois 1, شحال غيعطيني 1. إن أعجبك محتوى القناة تفضل بالاشتراك معنا ولا تنسى ضغط الجرس للتواصل بجديدنا وشارك الفيديو مع أصدقائك لتعم الفائدة.